السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو، فٹ ہو، خیریت ہے؟ تساں ݙیہدے پئے ہو میرے یوٹیوب چینل منصور ولاگ۔ ولاگ سٹارٹ کولوں پہلے سارے دوستوں کولوں ریکویسٹ ہے کہ میرے چینل کوں سبسکرائب کر گھنسو، بیل آئیکن پریس کریسو۔ سٹارٹ کریں اڄ دا ولاگ۔ تاں ویور ہݨ ٹائم تھی ڳیا 4:30 دا، ݙینہہ دے ٻہوں گرمی ہے، ولاگ نہیں بݨائے سے، فرسٹ ٹائم کوئی کم گزرانا۔ تے ہݨ تے اٹا ہی چا آئے سے چکی کولوں۔ تے اے اٹا اساں چا آئے ہݨ انہیں کوں گھر ݙیندے ہیں، ولا ارادہ بݨائی پیوں ولاگ بݨاوݨ دا۔ تو پاݨی والا ہی آ ڳئے، شکور ویندا پئے پاݨی بھرݨ تے اساں ویسوں ولاگ بݨاوݨ۔ یار ہݨ ویندے پئے زید دے گھر، زید پور لیسوں تے ولاگ بݨاوݨ ونڄݨے اساں۔ تے ہݨ ویندے پیوں زید آلی ڳلی تے، تے زید آلا گھر آلا ڳلی ہے۔ تے ہݨ زید پور لاوݨ ویندے پیوں، زید پور لا کے ولا ویسوں انشاءاللہ ویڈیو بݨاوݨ، اچھے اچھے ویو اڄ تک ݙکھیسوں۔ تاں ویور ہݨ اساں پہنچ ڳئے زید دے گھر دے، زید سامݨے آلا گھر ہے۔ اساں اتھاں ٻہندے ہیں، زید کوں کال کیتے سے، زید آکھیسی میں آندا پیاں۔ گرمی ٻہوں ہے، تساں ݙیہدے پئے چہرے کوں سارے رتا لال تھیا کھڑے، گرمی ہے شدید، تے ٹائم 4:30 دا تھیندا پئے۔ ہݨ ویندے پیوں ویڈیو بݨاوݨ، انشاءاللہ اڄ تہاکوں اچھی اچھی ویو ݙکھیسوں۔ تے تھوڑا ایویں ڳلی دے تہاکوں ماحول ݙکھاؤں، زید آلی ڳلی۔ تے ویور اے تاں تھی نا بلیڈ کھیݙدے پئے نے، زید ساݙے نال ہے، زید آہدے میں بلیڈ کھیݙداں، میں کہ نہ ڄلدے ہوندے ویڈیو بݨاوݨ تے۔ اے آہدے نہ میں بلیڈ کھیݙداں، بلیڈ دا ماحول ݙکھا لینے کوں، ولا اساں ڄلدے پئے ویڈیو بݨاوݨ۔ او پھر اپݨا مسئلہ ہے۔ ہاں۔ چار نمبر ہے۔ وہ زور دی شاٹ مار۔ پر اپݨا مسئلہ ہے۔ چار نمبر ہے۔ فائدہ گھنسو تو آپ گھنسو نکل ہے۔ تاں ویور ہݨ اساں ویندے پیوں ویڈیو بݨاوݨ۔ تے بجلی دا پائی روڈ والا تاں ویڈیو ݙکھا لیا بھی۔ تے اڄ ولا اساں نویں جگہ ہے۔ اڄ نویں جگہ ہے۔ ہاں، اڄ تو نویں جگہ تے ویڈیو تے۔ ہک دوست ہے ساݙا، اوں دوست ملے پیوں، اگر تک مل ڳئے تو ملاقات کرویندے، کیونکہ کال کریندے پیوں، کال نہیں چاہنا پئے، پر کیا مسئلہ ہے؟ نمبر بند ہے؟ ہاں، نمبر ہوندا حالی بند ہے، تاں کال کیتا ہے سے، لیکن نمبر بند ہے۔ اگر انہاں نال رابطہ تھی ویسی، پچھے انہاں نال ویسی، ویڈیو بݨیسوں تاں دیہات ہے۔ لغاری ہے، ساݙا دوست ہے حسنین لغاری، تے جو ملے پیوں، پر مل ڳئے تاں انہاں نال ملاقات کرویندے، نہیں ملے تاں پچھے اساں آپ تو ویڈیو۔ ہاں، ویڈیو۔ اساں کے ݙکھا ݙیوں ویوریں کوں۔ جیڑھا پچھلی دفعہ جیڑھا ویڈیو میرا ہے او سپر تے، ہݨ اساں سپر کراس کر کے ٻہوں اڳوں آ ڳئے سے۔ اساں کے تھوڑا ویوریں کوں مختلف جاویں دا۔ اے روڈ ہے۔ حالی بݨدا۔ انہیں آکھیا کوئی شکایت وغیرہ تھا ہے، میں وارث ݙسائی پیا۔ اے ویور ہے، دیہاتی ماحول ہے، بڑا پیارا ویو آ جاندا پیا۔ میں کہ ویوریں کوں اڄ کوئی اچھی اچھی جگہ دا ویڈیو ݙکھالاں۔ کہ سویرے ݙینہہ اچ تھوڑا کم گزرانی ہے، لیکن گرمی وی ہے۔ تے ویڈیو اساں بہت لیٹ سٹارٹ کیتے سے۔ ہݨ تقریباً ٹائم تھیندا پیا 5 وڄے دا۔ تے اساں اڳے تھوڑا ویوریں کوں دیہاتی ماحول والا ویو ݙکھا ݙیو۔ یار، تیری ترقی تھی ڳئی ہے۔ Short cut. سٹی جو، سٹی جو۔ شارٹ کٹ مانگو یا سدھا رستہ کے چلو، اصول نال چلدے ہیں، سدھا رستہ کے۔ اصول کہیں نہیں، پاکستان ہے ابو۔ یار، اساں تے پٹرول اپݨا اصول پورا کرو۔ پٹرول بچاوݨا ہے، ویور، اے پئے وے۔ دیہاتی ماحول والا ہے۔ تے اساں کے تھوڑا بھی شرم، حسنین، او سامݨے تے نہیں؟ کتھا؟ ہک بندہ ٻیٹھے، اساں آکھے متاں حسنین ہووے۔ آ ڳیا تاں حسنین ݙسدا ودے۔ ادھر اساں پہنچ ڳئے ہیں سئیں، وستی ہے چھوٹا، تے ساکوں ٻہوں شدید تریہہ لڳ ڳیا۔ اساں نلکا ݙٹھے سے، اساں آکھے چلو پاݨی پیندے ہیں، تے ویوراں کوں تھوڑا ویو ݙکھا لیندے ہیں۔ مسجد ہے سامݨے، تے بڑا پیارا بݨے پئے، چھوٹا جیہا مسجد ہے، تے پچھوں والا سارا وستی ہے، ویو ݙکھا لے یار ویوراں کوں۔ تے ݙیہدے پئے او سامݨے ٹریکٹر ہے، زمیناں وغیرہ ہل مریندا پئے، کاشتکاری تھیسی، تھوڑا زوم کر کے ݙکھا لے۔ تے ایݙے والے پاسے زوم ݙکھا لے۔ اتے ݙکھا لے، درخت ݙکھا لے ویوراں کوں میرے۔ تے ویور، ہݨ اساں ویندے پیوں واپسی گھر والے پاسے، ٹائم بہت لیٹ تھی ڳئے تے گھر کم وی ہے تھوڑا بہت، ہݨ گھر ویندے پیوں۔ یار، اے سامݨے والا ہے امب والا درخت، ایندے تے زوم کر کے ݙکھیندے پئے، حالی امبلیاں تھیا ودن۔ ماشاءاللہ، لڳیا پیا امبلیاں نال۔ بڑا پیارا ہے۔ اے پچھلا۔ تو ویور، ہݨ اساں آئے سے پکوڑے کھاوݨ ٹھاکر کولوں۔ تے ٹھوکر دے نال ہی انہیں دا شاپ ہے چھوٹا جیہاں۔ تے بڑے مشہور ایندے ہوندے ہن پکوڑے۔ اساں اتھائیں آئے سے تو تھوڑا ویو ݙکھا لیوں۔ تو سامݨے والا شاپ ہے۔ تے پاݨی دا پیا ہوئے۔ تے ویور، اے سارے پکوڑے آ ڳئے، جیڑھا ویور کھاوݨے آ ونڄو، نہ تاں اساں کھاندے پئے ہیں۔ باقی تھوڑا ویو ݙکھا لیوں۔ تاں ویور، ہݨ اساں گھر پہنچ ڳئے ہیں، ٹائم تھی ڳیا لیٹ کافی۔ تے مغرب دا نماز پڑھ کے ہݨ میں گھر پہنچیاں۔ تے اڄ دا ولاگ کریندے اینڈ، انشاءاللہ نیکسٹ ویڈیو تے ملسوں۔ ساݙا ویڈیو اچھا لڳے تاں چینل کوں سبسکرائب کر گھنسو، فیس بک پیج کوں لائک فالو کریسو۔ شکریہ، اللہ حافظ۔